پہلے پتہ ہوتا تو میں اتنی پریشان نہ ہوتی، آج میں بہت ہی پریشان ہوں۔ نویں سال دی شروعات ہے، جانے انجانے اچ میں کہیں دا وی دل ݙکھایا ہووے تاں میکوں دل نال معاف کر ݙیوائے۔ اتنی ہے ویورز، روح نی آہدا ٻاہروں نکلݨ تے، لیکن میں وت وی سردی اچ مشین لائی کھڑی ہاں، کپڑے دھوندی کھڑی ہاں۔ تے میں مبارک نویں سال دی ݙیندی نی، کیونکہ دنیا تاں خوش تھیندی ہے کہ نویں سال دیاں مبارکاں ݙیندی ہے، لیکن اے پتہ کائنی نویں سال دے وچ ساݙی زندگی ختم تھیندی پئی ہے۔ مطلب کہ ٻیا نواں سال لڳدا پئے تے ساݙا ہک سال گھٹ تھی ڳیا زندگی دا۔ نویں سال دے وچ ساریاں خوش آمدید تھی ڳیا۔ الحمدللہ کھانا وغیرہ میں ٻالیں کوں کھوا گھدے، ناشتہ وغیرہ، کیونکہ میں سویرے اٹھی ہاں، اتھاں بھابھی دا ناشتہ پکائے تے ولا انڈے ہن کہ ٻئے وی ہن چیزاں، چھولے وغیرہ ہن، ٻالیں کوں ناشتہ کروائے می، انہیں کوں کروائے می۔ تے اڄ میں بھابھی دے سارے کم کیتے۔ اڄ میری بھابھی بڑی خوش تھئی کھڑی ہے۔ لیکن میرا موڈ آف ہے، لیکن میں موڈ آف کریساں کائنا، کیونکہ میں اپݨے ویورز جتنے ہی ہن، میں انہاں کوں بور نہیں کرنا چاہندی۔ اڄ بڑے ٹاپک تے ڳالھ تھیوݨ والی ہے تے میں ٻاہروں ونڄ کے ویڈیو بݨیساں، کیونکہ اتھاں ذری پرابلم تھیندی ہے بندیاں کوں۔ بندیاں کوں کیا، گھر the family ہے، وچ نہ ونڄے، تہوں واسطے میں وی ݙردی ہاں، تہوں واسطے ویڈیو نہیں بݨیندی۔ تے میں ٻاہروں ویساں، تہاکوں سارا حال حوال جیڑھا ہے، اڄ جیڑھا ٹاپک ہے میرا، میں تہاکوں او وی ݙسینی ہاں، ٹاپک کیندے اتے ہے، کیویں ہے، تے سارا کجھ میں ݙسیساں، بیان کریساں، کیونکہ اڄ میرا انٹرویو ہوئی وے۔ میں اڄ اپݨا آپ انٹرویو گھنساں وی سہی تے تہاکوں ݙیساں وی سہی۔ تے جڑیا رہوائے ساݙی ویڈیو نال۔ ادھے کپڑے تاں میں دھو گھدن، لیکن ادھے کپڑے میرے پین تھئے۔ کجھ بھابھی ہن دے کپڑے ہن، کجھ میرے ٻالیں دے کپڑے ہن، کجھ اوندے ٻالیں دے کپڑے ہن۔ اے ݙیکھ، ادھے ادھے پین تھئے ݙیکھے۔ ٹھنڈ ہی کافی زیادہ ہے تے میں کجھ کپڑے دھوتن، کجھ دھووݨن۔ تے اڄ یقیناً میں تہاکوں آہدی پئی ہاں، میں اڄ جیڑھا ٻہوں شرمندہ ہاں اپݨے دوستیں کولوں، اپݨے پیاریاں کولوں، اپݨے بھیݨیں بھراویں کولوں ٻہوں شرمندہ تھئی کھڑی ہاں میں۔ میرے یقین کرے اپݨیاں نظراں تلے ڈھائیاں ویندیاں۔ پہلے پتہ ہوتا تو میں اتنی پریشان نہ ہوتی۔ تو ڄلدے ہیں ٻاہروں، اگر اتھائیں ویڈیو بھرینی آں تاں بھابھی کٹیسی میکوں، تے ٻاہروں وینے ہیں۔ جڑے رہوائے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، کیا welcome back my YouTube channel Bano live vlog. امید کرتی ہوں سب بہن بھائی خوش ہوں گے۔ الحمدللہ ہم بھی ٹھیک ہیں اللہ کے کرم اور فضل سے۔ تو امید کرتی ہوں سب بہن بھائی ہماری ویڈیو کو مکمل واچ کر رہے ہوں گے، اور جتنا بھی میرے سبسکرائبر میری ویڈیو، میرے بہن بھائی میری ویڈیو دیکھ رہے ہیں، اللہ پاک سب کو اپنی حفظ و ایمان میں رکھے، آمین ثم آمین۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تو ٹاپک ہے ساݙا جیڑھا ہے نا طارق بھائی دے اتے۔ کل میں ہک ویڈیو ایویں ݙیہدی ٻیٹھی ہامی طارق بھائی دی، تے یقین کرائے میں جیڑھلے او اپݨی ویڈیو ݙٹھی ہے، میکوں بے حد شرمندگی تھئی ہے۔ میں اوں ویلے ونڄ کے اپݨی جیڑھی ہے نا ویڈیو جیڑھا نا کٹ چھوڑی ہے۔ جتنیاں کھڑیاں ہن وچ ویڈیو میرے شارٹ ویڈیو کھڑیاں ہن، صرف ہک ترائے ویڈیو کھڑائے می، ٻیاں جیڑھیاں ہن میں ساریاں ونڄ کے ڈیلیٹ کر چھوڑیاں۔ تے اللہ انہاں کوں سلامت رکھے، خوش رکھے۔ اساں کہیں دے دل آزاری نہیں کریندے، کیونکہ طارق بھائی ایک ایسا بندہ ہے، اچھا بندہ، نیک بندہ ہے، اچھا انسان ہے کہ ہر کہیں کوں جو وی ݙیسی سبق اچھا ݙیسی، برا نہ ݙیسی۔ ٹھیک ہے، اساں انہاں دی ٻہوں عزت کرینے ہیں، ساݙے واسطے قابل احترام ہن۔ بہرحال ڳالھ مکدی مکاؤ شروعات ہے، جیڑھا بندہ میڈیا تے آندے تاں اونکوں کوئی پتہ نہیں ہوندا کہ میں کیا کریندا پیاں۔ تے ساݙے نال ہی کجھ حال ایویں تھئے کہ اساں جیویں ٹک ٹاک the profile بݨائی ہے، اساں ایویں چھوٹیاں موٹیاں ایویں تھوڑیاں ایویں سادیاں ویڈیو سٹیندے ہیں، ساݙیاں ویڈیو وائرل نہ تھیاں۔ تے مکمل تہاکوں ݙسینی پیاں، جیویں سچ ہے اونویں ݙسینی پیاں۔ تے کہیں ساکوں ایویں جیویں ہوندن کئی بندے، بھاویں خراب کرݨ والے ہوندن تے بھاویں چنڳے ہوندن انسان، انہیں ساکوں مشورہ ݙتے تساں فنی ویڈیو بݨاؤ، تہاݙے ٹرینڈ چلسی۔ اساں فنی ٹرینڈ بݨا گھدے سئیں، اساں فنی ویڈیو بݨیندے پئے ہیں۔ جیویں اساں فنی ویڈیو فیضو تے میں سٹارٹ کیتے تے ساݙا اکاؤنٹ گرو کرݨ پئے ڳئے۔ ساݙا اکاؤنٹ 6 مہینے دے وچ ساݙا مطلب کہ 3 لکھ فالوور تھی ڳئے اتھاں۔ تے مزید اساں کم کریندے پئے ہاسے، اوندے نال نال اساں ولا ݙو اکاؤنٹ ٻئے بݨا گھدن۔ ہک اکاؤنٹ میرا جیڑھا ہے USA دا ہے، او مونیٹائز تھیا ہے۔ یقین کرے اڄ توں 15 ݙینہوار پہلے کہ میں ٹک ٹاک چھوڑی ٻیٹھی ہامی۔ کیوں چھوڑی ٻیٹھی ہامی؟ کیونکہ میں اپݨے دل نال سوچے کہ میں اتنی پیاری تے اچھی فیملی بݨائی پیاں یوٹیوب تے، کہ اے نہ ہووے ہک ݙینہوار اے نہ تھیوے کہ ایں ٹک ٹاک they پاروں اساں یوٹیوب the family we اپݨی ونڄا ٻہوں۔ ایں ڳالھ دے پاروں تقریباً 15 ݙینہواراں تھی ڳئن میں ٹک ٹاک تے کم چھوڑی ٻیٹھی ہامی۔ تے میں دل نال معذرت کرینی ہاں اپݨے بھیݨیں بھراویں کوں، اڄ کول آئندہ کوئی ایسی ویڈیو نہ آسی۔ اگر کوئی ویڈیو کھڑیاں وی ہن میرے اکاؤنٹ تے، پروفائل تے، میں او وی کڈھ چھوڑین۔ جیڑھے ٹک ٹاک تے ہن، مطلب کہ او ویڈیو 5-5 ملین تے ڳیاں کھڑیاں ہن، میں انہیں کوں وی پرائیویٹ کر چھوڑی۔ صرف میں آہدی ہاں میرے بھیݨیں بھرا جیڑھے میری عزت کریندن، تے میکوں وی سوچݨا چاہیدے کہ میں وی انہیں دی عزت کراں۔ میرا وی حق بݨدے کہ میں وی انہیں دی عزت کراں، او میری عزت کریندن تے میں وی انہیں دی، اپݨے بھیݨیں بھراواں دی عزت کراں۔ باقی اللہ تہاکوں سلامت رکھے، کہیں کوں وی دل آزاری تھئی ہووے، اڄ کول آئندہ میری کوئی ویڈیو نہ آسی، میں دل نال معذرت کرینی ہاں، کیونکہ نیو سال ہے پیا، اڄ پہلی ݙینہوار ہے۔ تے میں آپ تہاکوں واضح کر کے آہدی پئی ہاں، میری ویڈیو ولا غلط کݙہیں نہ ݙیکھسو تے نہ وی آسی۔ بس میری فیملی یوٹیوب تے جیڑھی فیملی میکوں ملی ہے، ٻہوں ہی اچھی ملی ہے۔ اگر ایہا فیملی میکوں ٹک ٹاک تے ملے ہا، کوئی سبق ݙیوے ہا، تے یقیناً میں اے کم نہ کراں ہا۔ کیوں؟ کیونکہ اساں ویڈیو جیڑھے بݨیندے ہاسے، اتھاں ہر بندہ ایہو ہی لکھدا ہے کہ آپ کی بہت اچھی ویڈیو ہے، ویری نائس، بیوٹیفل، آپ کی ویڈیو کا انتظار رہتا ہے، ایرا وغیرہ۔ تو تیکوں حقیقت ݙساں، اساں وی ولا ویڈیو بݨاوݨ زیادہ بݨیندے ہاسے، کیونکہ میں حقیقت تہاکوں اپݨے دل دا حال ݙیندی ٻیٹھی ہاں کہ میں جیڑھے ویلے ویڈیو بݨیندی ہامی تے جیویں کوئی صلاح ݙیندے کہیں کوں، بھئی تساں اے ویڈیو بݨاؤ، میں دل نال ٻیٹھی سوچینی ہاں ہک ݙینہوار، میں کہ اگر میں اے ٹرینڈ جگاواں تے ٹرینڈ بݨیندی پئی ہاں تاں بݨیندی تاں اپݨے گھر والے نال پئی ہاں۔ تے ول میں اے سوچیندی ہامی کہ اڳوں میکوں شرمندگی وی نہ تھیوے۔ ہک بندہ ہے جیڑھا بندہ کہیں غیر دا ہتھ نپیندے یا اوکوں ڳلکڑی پیندے، اوکوں شرمندگی محسوس تھیندی ہے۔ تے میں اے سوچے کہ میݙا ہے تاں گھر والا، میکوں کیڑھی شرمندگی آسی، میݙا گھر والا ہے، چاہے میں اوندا ہتھ ہی پکڑ کھڑاں، میکوں شرمندگی محسوس نہ تھیسی۔ او میݙا گھر والا ہے، میں اوکوں ڳلکڑی وی پا کھڑاں کیونکہ او میݙا گھر والا ہے، نجاجی خدا ہے میݙا۔ تے میکوں کائیں کجھ آکھݨے یا کائیں کہیں گلہ ݙیوݨے، ہے تاں میݙا گھر والا۔ انہیں ڳالھیں کولوں گھن کے میں اینجھا ویڈیو بݨاوݨ پئے ڳئی ہامی۔ ٹھیک ہے، میں معذرت کرینی ہاں، اڄ کول آئندہ کوئی ویڈیو نہ آسی۔ تے ہک بھائی دا کمنٹ آیا پیا ہئی کہ طارق بھائی کے فین کہاں گئے ہیں، آپ کو سپورٹ نہیں کر رہے۔ تو ہم آپ کی بھی عزت کرتے ہیں، آپ بھی ہمارے لیے قابل احترام ہیں اور طارق بھائی بھی ہمارے لیے قابل احترام ہیں۔ آپ سب ہمارے لیے ایک جیسے ہو۔ مجھے یاد ہے، آپ کی بھی مجھے یاد ہے، آپ نے بھی مجھے سپورٹ کیا تھا، آپ نے بھی میری ویڈیو میں اپنا لنک ڈالا تھا۔ تو یہ میانوالی سے ہیں بھائی جس نے کمنٹ کیا ہے، تو ان کی مرضی، وہ ہماری ویڈیو اگر اچھی ہوں گی تو ضرور دیکھنے کے لیے آئیں گے۔ تو طارق بھائی نے یہ ذمہ تو نہیں اٹھایا کہ سب کو بس ہر وقت دھمکاتا رہے کہ جاؤ ان کی ویڈیو دیکھو، ایسی بات نہیں ہوتی۔ یہ ہر کسی کا اپنا پیار محبت ہے۔ جو خوشی سے آئے گا، ہماری ویڈیو کو واچ کرے گا، اللہ پاک ان کو سلامت رکھے، خوش رکھے، آباد رکھے۔ ہماری دعائیں ان کے ساتھ ہمیشہ رہیں گی۔ اور جن کو بھی ہماری وجہ سے دل آزاری ہوئی ہو تو ہم دل سے معذرت کرتے ہیں بس۔ تو بس آج کی ویڈیو کا اینڈ ادھر ہی کرتے ہیں، کیونکہ بہت زیادہ سردی ہے۔ میں ادھا ولاگ میݙا اردو دا ہوندے تے ادھا سرائیکی دا ہوندے۔ تے اینڈ اتھائیں کرنے ہیں، ٻاہروں ٻہوں سردی ہے۔ تے میں تہاکوں جیویں کہ پتہ ہے مشین لائی کھڑی ہامی، ہتھ میݙے بالکل ایویں ککر تھئے کھڑن، ٹھڈے یخ تھئے کھڑن۔ تے ملدے ہیں ڈھیر سارے دعائیں دے نال اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے تے لائک ضرور کر گھنائے تے اپݨے دوستیں وچ ضرور شیئر کر گھنائے۔ اللہ حافظ۔